Sun waan barbaadde Rabbi subhaanahu wa ta'ala sababa istighfaaraatiin siif guuta jechuudha. هذا الإمام إمام أحمد بن حنبل رحمه الله تعالى قاف تكو بغداد الراخي خرا بيا تكا يرو ديمو بيا سن بغداد يرو دفو بغداد دفه بغداد جزي دفو أمة بغدادي في نمني أكي دفو جو قافصا عمرين إساب قدتي دلوميجا. إمام أحمد بن حنبل إمام أهل السنة إسا خناتو بغداد دفه سلا أمني بغداد إنني دفا بيخني خربهني كيبلن هل كان سيني. إمام أحمد جزي دفو مسجد سي مسجد أم بوليتين أرانتنا ربي خيا وجين خبا ولبهجي مسجد يرو دفو مسجد أم بولا فيرو مسجد برسيني ولا مسجد ديات وارديا مسجد إسا نقودتي هل كاني سأل دبرتي جرتي مسجدا سينتو إمام أحمد بن حنبل إسم بيخو وارديان خو يروح أنا أبو مسجدا ننكي مسجدا سينيتين بولا جين لك سيمبول تجين هاي جين إمام أحمد يونا نقول دور كتي ولا مسجدا خنا جلام بولا ندور كتي جين إمام أحمد ولا مسجدا جل يروح إيسو وارديان خو عجائبات مسجدا جل اللي رفض جي ساكس yeroo kana gurbaan tokko naannoo masjidaatirraa nama daabboo dalagu nagarre khubbaas nama daabboo fi nagarre nyaata dalagu daqiiqa jiifata achi bira kana arkeen Imaamu Ahmad mana isaatirraa bahee itti dhufa hin beekun Imaamu Ahmad ta'uu nama guddaa arrii qabu ta'uu qofa arkeeti yaa abbaa ka'ana wajjin deemaa jeen isa kana dhiisi mana kiyya bultaa arraan tana asin bulini jeen إمام أحمد هاي جل ديم يجوا قربان خنيس إمام أحمد بيخو إننيس إمام أحمد بيخو خنا من إسانا كين قربان خو من إسا سيني إمام أحمد قكيسي إني خلي أشي دقيقة جيفتا نياتو قدسنيف فتيراها تو دابو يرو خنا إمام أحمد أسيتي إسلالة جزي إسلالة إني دقيقة جيساتي استغفار ولا أستغفر الله أستغفر الرب الرا استغفار رنف خنا إمام أحمد قربا خنا قتك قوتجين هيجين يا أبو الربني خي استغفارا بيسو مال أتي واني استغفار الراميل كويت مالي ناهمي جين إمام أحمد يرو خنا قربا مال جين والله يا أبا قد إمام أحمد التنبيه يا أبا قد أني تكا استغفار قد إيه ربين خيواني يا دين دوركيهم بيخو وانو متكو قفاتنا هفجين ما تصيها فجئين والله أن استغفار قد ربي خيوان تكون خردو استغفار سنوان برباد ربي أنو ما خنا تكمان أبيجين مالي تكتشان جنان إمام أحمد بن حنبل أك ربي نقرسي سون فدجين يروخنا إمام أحمد رفت جنجو والله جي إمام أحمد والله لقد جر إليك قام خيتين هركفم أنا هم بين بي رب نفديتي أتين إسبردك وصوتين أنا من خيت فديين استغفاري أنا خنا من خيت فديين جرني إليك استغفاري ستين هركسيين. إذن نمني استغفار جبيفتي ربي إسا واخدت والله وعلم ربي سبحانه وتعالى والرسبب استغفارات الدنيا في آخر ملكاوي ربي واتايس ور ملكاوي ربي واتايس. أقول قولي هذا وأستغفر الله لي ولكم. الحمد لله وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن سيدنا محمدا عبد الله ورسوله. أما بعد، إخوة الإسلام والإيمان، استغفاري ملكي دنيا في آخرات. نمني استغفار جبيفته ويا بروتي سبحانه يا ربي نجي سبحانه وتعالى ملكاو نساء شكين قبل حديثة تك خن نمني استغفار يو جبيفته الدنيا رت خاتمان نساء تلت ربي خاتمات ينواتل نخيسا نمني خاتمان نساء أكد هنتول جر نجرا هندي خنيا خاتمان نساء تلو برباد. حديث نقول إمو نمني حديث خنا جبيفة خاتمان إساء تلت رب واتلت. حديث يرويه لنا الإمام أحمد، يرويه لنا الإمام البخاري. من حديث شداد بن أوس رضي الله عنه قال: قال رسول الله صلى الله عليه وسلم: سيد الاستغفار أن يقول العبد: اللهم أنت ربي، لا إله إلا أنت، خلقتني وأنا عبدك، وأنا على عهدك ووعدك ما استطعت، أعوذ بك من شر ما صنعت، أبوء لك بنعمتك علي وأبوء بذنبي فاغفر لي فإنه لا يغفر الذنوب إلا أنت. Ergamaan Rabbi alayhi salaatu wassalaam maal jee? Gooftaan istighfaaraa jechoowwaniin amma dubbadhe kana jedhe. Allahumma anta rabbi, laa ilaaha illaa anta. Isii tana fassaruun hedduu natti tola, immoo yeroodhaa wajjin xiqqoo ni ulfaata. Istighfaara kana, sayyidul istighfaar, gooftaa istighfaaraa kana jee ergamaan Rabbi. Namni ganama jee, man qaalahaa min annahaari, namni ganama zikrii tana jee, famaata min yawmihi qabla an yumsi, namni ganama san du'e, arra ganama subii jettee yoonii fi osoo halkan hin dhufin addunyaa tanarraa deemte, fahuwa min ahli aljanna, inni warra jannataati. Waman qaalahaa min alleyl, namni zikrii tana halkan je, wamaata muuqinan biha, jecha isii keessa jirtu tana dhugoomsee itti amane, namni zikrii tana je'ee, famaata min leyli, halkan san keessa namni du'e, qabla an yusbix, osoo hin ganamfatin namni du'e, fahuwa min ahli aljanna, inni warra jannataati. Rabbi subhaanahu wa ta'aalaa warra jannataa Rabbi nu haa taasisu. Idan khaatimaa bareechiti jechuu istighfaarri. Guyyaa boruutillee galmee teenya wanni nuu bareechu istighfaar. Ergamaan Rabbi alayhi salaatu wassalaam, namni galmeen isaa ta boruu akka isa gammachiistu barbaade istighfaara haa heddummeessu jedhe. Tana qofaa miti, araarama Rabbi irraa wanni akkaan sabachiisu istighfaara warra.